السلام الله عليكم ورحمته وبركاته. أهلا وسهلا ومرحبا بكم دمان كسو دوادا مقالكا وانوغو هادل دونو حالة دا ديغانك كامن كونجي حافد دا إسلي سومالي دو أي دكتو أي كاتر سنتاي عما حافد دا سومالي دا إسلي أي كاتر سنتاي الكاسي واف سومالي آن واناك سنين مركل دو حافد دا سومالي دو دكتو معنى هادو حايتاي أين اللهين ديغان لكن هل من هادل كومجري حافد دا سومالي دا إسلي ديغان بارلمانيتك كامن كونجي أرينتا أنك هادلينو مدوين كان بواحة سعودي أرين أدوة مغمغ ليسينو لحريرتا أفدوبيو عرور لوين هايو داع قاع يقوب غيلو والدين عبانايا حلبانكو هاد إيو حيباكالات أريما هاسيو دان مدوين كان وحيا هايان كوو لغو راد جوغي حقوهو دان الرادين اي وحادو ايدين انقار كامي دا قبليها أفدوب كالوها يستي لسوبت باديي أو لحلي أرنت لكن أن عدنا إسوي دينن وليبا وحيابهن مركي لنا عصومالي دا عندهنو وأي مركي بوالوغاني وح مدامون داد فمي لان نهي وهل بلشاينو نهي لكن داد كان كالاتو إدقان كاكامان كون جي دقان حافظها كالاتو أدلو موغاني نن علاداها إيا وحيابها جيرا مركي لغرهيبو داد كامامول كا إيو لامها أمان كا إيا وحيابها سي لكن شعبيا حافظ دي سيلي داد كونولي وح بادن أو حوغا مينة كاينن أما با داد كالاتو متكودن waxa hadda soo baxday oo aad ogeydeen oo aan shalayto idin la wadaagnay nin Kenyan aha oo ka soo jeeda ismaamulka Kakamega Wanjalaana la dhaho oo caruurta yar yar afduubta kadib madax furasho waalidkooda weydiista hadii la siin waayeen dila deegaanka Kamankunji waxa uu ka afduubtay caruurti qaar ka mid ah waa la dilay waliba wiil yar oo nin aad u firfircoon ah oo ciyaar iskuule ah banooni dan ciyaari jiray ayuu ahaa ee wiilkaas waa u dilay kuwo walaal yahay waalidiinta intuu u yimaado oo taleefan uu ka soo xulay halka caruurtooda afduubto taleefan uu ka soo wici jiray wuxuu dhigi jiray ilmihiina madax furashaan u haystaa lacagta intaas iyo intaas ma isiinaysan bisa waan dilay de waalid sida la yiri wad garanaysan culayska iyo rafaadka iyo dibka ay leedahay arintaas kadib waalidiinta عدو إلهي أسهلنا إلهي با أسهلي وكسو بدباديني عدو كلتنا وأودلهي كدب دبا قلدير أولامها أمانكو أي كوساميين ننك إساق أها والا سوقبتي حبسيق أيا لو تحابي سؤال أيا لويديي سيدا أي هايدا سردونك ودنك أي كوشا عيساي برهيدا بلشدا ننكاس قعانتو دايو سوقال سؤالك لدوان إلا ننكن أرماسو سمين جري لكن waxba badan laga ma ogeyno macluumaad kadib markay isagii gacanta lagu dhigay waxa soo baxday warar kale oo waxa soo baxay la xiriira ninkan oo dheeraad ila 13 cunug ayuu afduubtay ninkani oo u dilay ciyaalkaas iyaga aha lama oga Soomaali may ku jirtaa makiinyanka kala kaliyeeta qaabkeeb uu afduuban jiray iyo sida laakiin wuxuu sheegay in uu waalidkood madax furasho weydiisan jiray haddii madax furashada la siin waayo uu dili jiray wuxuu ku aasi jiray xaafad la yiraahdo ama deegaan la yiraahdo Kabete oo isla magaalada Nairobi ku yaala maanta waa la kaxeeyay Kabete ayuu laamaha amaanka geeyay CID-da waxa loo sheegay nagee meeshii aad wax ku aasi jirtay halka caruurta ku aasi jiray ayuu geeyay dad badan waxay isweydiinayaan ninkan oo Kamankunji oo kala tanto ilma ka afdubto Kabete oo kala to geyn hayay sababta oo iyo sida wixiga wuxuu meeshaas iyada aha oo deer dhul duur aha oo waxa weeye geedalo oo hawda wuxuu arintan ninkan waxa la ogaaday in iskuul dadka dhimirka ka xanuunsan lagu dabiibi jiray oo meesha ku yaala ama lagu dhaqan celin jiray hawlahooda caafimaadna laga shaqeyn jiray iskuulkaasi ninkan waxa la sheegay inuu markuu jiray jiritaanka iskuulka ku jiri jiray ayuuna ku bartay Kabete iyo meesha duurka ee ilmaha geen jiray ilmaha markuu halkaas geeyo hadii uu ilmihi lacag ka helo alla sahal hadii kale tana waa uu socodsiin jiray sida uu isaguba sheegay una hadalka u dhigay marka aad fiiriso xaaladahaas oo kaleeto iyo waalidiinta walwalka iyo walaaca haysta iyo arrimahan oo mudooyinki u dambeeyayba soo kordhay waxay ku tusinaysaa in baahida iyo gaajada iyo rafaadka batay iyo dhaqaale la'aantu ay waxyaabo kale to xitaa keeni karaan markii la fiiriyo guud ahaan waddanka Kenya laakiin
لامها أمانك إنك استوى ودنكو ومسوماسق ولا عير عير يوم مسوماسق وحابو مرو البكجر أيهن حدنا لامها أمانكو دذالك لدوان أي سميان مركي أو أرين أي صوب حدنا سيدا أقول رخصيها بدن أي إنت بدن وجوابا وح إنت كدم بيجب حدبا والدين تير على عيال كاس إيجاها وننكني أفدو بنا يي وحي سمينا يان ديبت بحيو شلايتو وحي كسمين سليقة بوليستيشن كشاوري مويا أي كسمين ماانتا وحي كسمين حرونتا دي سيغا أي كسمين انتاس والدين تو شلاي وحي عدسانا يان أو شاوري مويا لامه أمانكي عيدما دي بوليسك إي سليقة كا عدسانا يان ننكن قعانت إذنكو هكو هينينا هايساننا ميلها جينا محكبتها نوغن عدالد عدالد إنو ننكني هلو هدي لو باهنية هاي أنا قاعد هنا لقى سوق لي أنا قاعد شغاك قبنا إنه كي أنا دواب اللي يقنا يوقف كي خلاص الوقت ونسيها هاي أما با توجد أو كلاتيو طاير قارب هذا اللي رب اللي قلنا والوجبة وهذا كي ينكو حتى دو ولا الكاية لو من حارستو قف دم بمركز اللي هو هاي ودك شعب كي قاعد تقوه يان ما هو نحارستان خلا لقى سوق تيا ورقم ودن ككجربة on low training قف كنوع عاسو كلاتا كل عجها يو حبها كلاتا هذا يبي سيدا وقل أنا قف بين هذا من تو هذا يهدينا الدليل والدكي أو عيلون أو تاغن محادو مالاين إسا ده واحي كو سمين لهايين كولي واسكا جران كرتا واحا إيلا دهاي يوليبا تلابا دا أي قادي لهايين انتبا كدب واي كتاغن أو واحي تاغن سلدقا أو دي سيغا واحينا كدل بنايين دي سيغا إن ننكن أما والدينتو جبي أهامبا أي عدالد هلان ننكن أو غعانتا لسوق اليو أو شقال لغا قبتو لكن إلا أي حد لامها أمانكو وحي كرها ديني يعنين كان حق ديرادة دولد واد قرن إيسان وحي مهما وحي جرتاه إندا قران جو إيو إندا دولد منا لما قرتو دولد دو كلكي وحان أركتو وحيابا بدن وحالغا يابا كيلي إني إيسان إساقا عهين أيهين شبكة ذاك بدن أو إسكو حيران وحاس دولد دو مركا إساقي با حد اللوضايا لامها أمانكو ورايسانيان مر وحاوية لحانو جنايا مر وحاوية سعادي الله لحظة ليا مر بميلة جين هيا سيحو قد إراد أها لوغه لو أمدونا أي كوبت بادو وحا حسيد مدن عرورتا صدح إيو طبان كا وورباهين تا ودن كاكينيا قاسد يدا دمان أي شيغيان سببتا أما سيدا او ننكاني أرين تاس اوغو سورتا قشي إن حتا سوماليني كجيران عندنا كما ورهايسو عدا أي نقون دونان لمو اوغو باريتان كودي أي meeshaas markii hadii ay soo saaraan lama amaanku oo kale to baaritaano lagu sameeyo waalidiin badan caruur ka maqan yihiin ba jire kuwa ay noqon doonaan lama ogo ee xeebaha soo dhan marka waa dadaalo ay lama amaanku wada ninkan marka waxba lagu ma degdegin in dhibaato kale tii iyo wixii loo geysto laakiin dadka waalidka lama amaanku waxay u balan qaadanay cadaalad heli doonaan ee waxa arintan sidoo kale tan dhinaca kaga jira xildhibaanka deegaan baarlamaanka Kamankunji Yuusuf Xasan Cabdi oo isaguna لدى ذالي والدينتا ديغانكا لغاسو دورتو لامها أمانكان عرمهان كودبا جوغا حوغاها إيو حيابها ساد اوغيدين باقابديه لاسور دافاي وحا حسيد مدان إن واركان ننكان يوليبا واراركي كالي أفضوبيا دي قابدها سوماليدا إنان هالكان كداوان إيسين أو آد حوغا كالدوان كهل إيسين مروال بنا ما داما أو حريركا دينا عالامها أمانكا ديغانكا يوغو دهان واناكسيني هاي xoga kala duwan oo la xiriira wixii arrimo ee noocaas oo kale ta ayan halkan idin ku soo gudbin doonaa hadaba si aad wararkaas iyaga u heeshaan dadku u horhelana aad u noqotaan channelka subscribe saara si share garay asxaabtiina la wadaaga wixii aragtii ana iyo wixii su'aalana dhinaca hoose ee commentiga noogu reebatan iyo kulanti dambe nabadgelyo.